سلام زخبركم سماعتن تقاتلتن موزايك فلتت أبناي لو متحستو صحف مقصلتانا إذا حلف أوان كوينو نأبتي بعالت بيت نمخان كابز تقمو مخرطات تداليلو سناي مكتتال كداماي كل جزء نبعل بيتكي ممسجانن في الشخطة ملقاسن كم تبعل بيتكي نعاقي كمون ندققي كحجوس زعرون زدقمون لبوك ترسرسن حجوسكي جالسكي حجوس كتسنقيون في الشخطة خيبقكي ممسجانن يغني اللي مبالن أجداسن وصيتاوني خون أزي ناتي فورخم عم مدلدال عبي ترايو زصاوت كالآي نفسخي مقلاين مكنخانن صريت نفسخن أكدادناخن أبقمت بمقتاو نبعال بيتكون زتقمن زحقوسن كخون يخئليو بستخاله متن بعال بيتكي باخي كحسبن كقدسن كم زخئل مصعر تقداسنت اب نفسخ بمرأي نفسخي زي مودا سالساي فقرهم بهيوتو خمزلو مرققات ازي اتزحالفن زلون ناي فقري جيزي بمزكارن بمحداسن بو بيلكا زمدنا خامدلال مالتيو بخال ازر اربع حلوف انا ذكركي نبعال بيتكي زنبره هموت فقرهم زاقيت كم زلون بمزخخار ابتي هموت فقري كم زهلون كم زنبرن مقبار مالتيو رابعاي بعال بيتكي ابتر في جيزيو مس اعرختو جيزيه كهلو مفقاد مزنقع نتعنا اقداس خمزخونه تجنزيبكي بعال بيتكي مس مزنون عرختون اب قدوس زخونه ناي حبار صوتان وقعن كساتف مفقادن متبعن ازي قنئي اوجدكي بقنعنان بامنتن مزفتو عركه محازوت كعلل أفقدلو حامشاي زخونه نجر نبعال بيتكي محبار بعال بيتكي اتنكو ناي فلمان مودأتان مخاريخي كم زخونة متن قداي نابرا تمرتي قلعون كالو قداياتن إهين مهين مبال بزي زحلفت نتبي تعي بيتن تعي أكبابني زفري كأسيلك نقرو وي إذا سايمل كوتونيو إلكي حابريتا كاملو وات عدي أيتو عالي مخنياتو حد أكال مخانكي أيترسعي شاد شاي حد حضور بحريات ناي بعال بيتكي نقلت كتقيريو إلكي أب قويكي زي مقتاو كم زفلت قوامي بحري ناي حد السب بحانت ليتي كتقيرو زي كاليو سلازي حماق بحري مزونن ميلاب ميلاب مفتحو مسعار كدليكيو إزمالت كم ولفي وي حماق بحريات كم بأسي مزهلو بميلان بعقلن جزيه بمهابن بملزابن كتفتحيو فتني كسب حدقنيا درجة زي بتصحي أحليفكي نقوانوت وي بيتسبو دما
ዘይመሃብ ሻብዓይ ብግምት ሓሳባትኪ ወይ ርእይቶኺ ዘይምግላጽ እዚ ነቲ እትደልዮ ነገር ብግልጺ ምንጋር ብግምት ወይ ብኮንዶኾን ይኸውን ኢልኪ ንበዓል ቤትኪ ናብ ዘይፈልጦ ጉዳይ ዘይምውግታት ክልተ ሳዕ ብምሕሳብ ብሓባር ምስ በዓል ቤትኪ ሓሳብ ብምልውዋጥ ክትረዳድእዮ ፈትኒ ሻምናይ ካብ ሓዳርኪ ወፃኢ በዓል ቤትኪ ዝፈልጦም ብሉጻት ዕርክቲ ወይ መሓዙት መሓዝ እዚ ነቲ ኣብ እዋን ራህዋን መከራን ዘሰንየካን ዘጸናንዓካን ዘማኽረካን ዝሕግዘካን ሰብ ኣብ ምርካብ ሓጋዚ እዩ ብተወሳኺ ተፈታዊ ባህርያት ወይ ተመክሮታት እትለዋወጠሉን ፍልጠት እትቐስመሉን መድረኽ ክኸውን እውን ስለ ዝኽእል በዓል ቤትኪ ናይ ቅንኢ ምልክት ከየርኢ ብዝተኻእለክ መጠን ሙሉእ ቅንዕና ጌርኪ ኩሉ ነገራት ንበዓል ቤትኪ ብግልጺ ምንጻርን ምእማንን ከድለኪ እዩ ታሽዓይ ናይ መዘናግዕን ናፃ ጊዜን ምፍላይ ኣብዚ ናይ ናፃን ዕረፍትን ጊዜ ኣብ ገዛ ዝስርሑ ስራሓት ከም ጽሬት ገዛ ምልቕላቕ ሕብሪ መንደቕ ምዕራይ ናውቲ ገዛ ናይ ቀለብ ምዕዳግን ካልእ ኣብ ውሽጢ ገዛ ዝስርሑ ከም ምሕጋዝ ወይ ምጽዋት ቆልዑ ንበዓል ቤትኪ ምስናይን ምሕጋዝን ልክዕ ከምኡ ናይ መዘናግዒ ጊዜ ምፍላይ ናብ መዘናግዒ ቦታ ብምኻድ ድማ ናይ ክልቴኻ ሓሳባትን ስምዒታትን ምስትንታንን ኣብ ሓደ መስመር ከም ዘለኻ ምርግጋጽን ዓስራይ ኣብ በዓል ቤትኪ ዓብይ እምነት ምንባር ነቕ ዘይብል እምነት ኣብ ልዕሊኡ ከም ዘለኪ ምሕባር በዓል ቤትኪ ኣብቲ ዝውዕሎ ውዕሎ ክዕወት ምስ ዘይክእል ሞራሉ ክብ ኣብ ምባልን እቲ ዘለዎ ፍሉይ ክእለትን ተመክሮን ከም ዝፈልጥ ምግባር ናትኪ ግደ እዩ እምነት ኣብ ጉዕዞ ህይወት ሓቦ ስለ ዘስንቕ ናትኪ እምነት ኣብ በዓል ቤትኪ ዓብይ ዓወት ኣብ ሓዳርኪ ከም ዘስዕብ ዘጠራጥር የብሉን ስለዚ ዓብይ እምነት ከም ዘለኪ ወትሩ ምግላጽ ከድልየኪ እዩ ዝኸበርኩም ሰማዕትን ተኸታተልትን ሞዛይክ ፍልጠት ንሎሚ ተዳልዩ ዝነበረ ጽሑፍ ኣብዚ ተዛዚሙሎ ኣብ ቀጻሊ ብኻልእ ጽሑፋት ክሳብ እንራኸብ ሰላም